بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، السلام علیکم۔ کیا حال ہے سئیں؟ اسلام آباد جو تہاݙا بھرا ڈاکٹر عثمان الویندا پیاں۔ کیا حال ہے؟ ٹھیک ہو سئیں؟ تکڑے ہو؟ تازے ہو؟ ݙنڈ مست ہو؟ فٹ فاٹ ہو سئیں؟ نگ ہو سئیں؟ اچھک ہو سئیں؟ ہک سڄݨ اے وی پچھدا پیا، اچھک کیا ہوندے؟ میں کہ تیکوں سرائیکی جے اگر اندی ہووے تیکوں اچھک دا ہی پتہ لڳے ہا۔ ہیں سئیں؟ ہاں۔ اچھا، مارکا ڳالھ اے ہے کہ کرونا وائرس ہر جاہ تے ہݨ دماغ تے چڑھیا کھڑے، ہݨ تے ایندے بغیر ٻی کشے نہیں نظردی کھڑی ایندے علاوہ، بلکہ ݙرائی وی ٻہوں پئے۔ اتے مارکا اے بیماری ہے یا ٻہوں وݙا اے ڈیزاسٹر اینکوں آہدن، تے بیماری کوں آہدن ڈیزیز۔ ڈیزیز جیڑھی ہے نا سئیں، ڈیزیز، بیماری، اے اصل ہے جے یونانی لفظ ہے، یونانی لفظ دے نال بݨے، ݙو لفظیں نال بݨے، ڈس ایز نال، ڈس تے ایز۔ مطلب اے ہے کہ کمفرٹیبل نہ ہووݨ، ٹھیک نہ ہووݨ، اونکوں بیماری آکھیا ویندے۔ ٹھیک ہے نا سئیں؟ اچھا، ٻیا ڈیزاسٹر، اے مطلب اے جیڑھی آسمانی مصیبت آ ونڄے، جیندے وچ حکومتاں کجھ نہ کر سڳن، لوک کجھ نہ کر سڳن، کہیں کولوں مسئلہ حل نہ تھی سڳے، وسیع پیمانے تے جیویں سیلاب آ ویندن، اینکوں ڈیزاسٹر اکھیندے، یا جیویں زلزلہ آ ڳئے وسیع پیمانے تے۔ ہݨ مارکا اے جیڑھی مصیبت آئی ہے، اے وی ڈیزاسٹر ہے۔ اچھا، ہݨ ڈیزاسٹر اے وی ݙو لفظیں کولوں بݨے ہوئے، اے وی یونانی لفظ ہے۔ اے کتھوں بݨے؟ ڈس آسٹر۔ ٹھیک ہے نا سئیں، ڈس آسٹر۔ اچھا، اے ڈس دا مطلب ہے وہ، جیویں تاں میں پہلے ݙسیا می، آسٹر آہدن آسٹرالوجی جیویں ہوندے، ستاریاں دا علم جینکوں اساں آہدوں، تارے۔ اے جیڑھے یونانی ہوندے ہن نا سئیں، کوئی جو مصیبت آ ونڄے ہا، کوئی وبا پھیل ونڄے ہا، کوئی تباہی مچ ونڄے ہا، پچھے آہدے ہن سئیں، اے سارے ستارے ناراض ہن ساݙے اتے۔ او ستاریاں کوں خدا بݨائی کھڑے ہن نا، اے فلانا خدا ہے، اے فلانا خدا ہے، تے فلانا خدا ہے۔ اے ڈیزاسٹر ہے جیڑھا نا، اے ٻیلی ہݨ ستارے ناراض ہن۔ ویسے ساݙے پاسے وی انجݨ کم عقل جیڑھے ہن نا، انجݨ تک تاریاں دے پچھوں لڳے ودن سئیں، ستاریاں دی چال۔ اے اتھوں کڈھی ودن، اے یونانیاں کنے، اے سئیں ستاریاں دی چال پٹھی تھی ڳئی ہے، ستارے پٹھے تھی ڳئے ہن، ستارے پٹھے چلدے پئے ہن، اے ساݙے حق اچ کائنی، قسمت تباہ تھی ڳئی ہے، رل ڳیوں، تباہ تھی ڳیوں۔ او ستاریاں کوں خدا سمجھدے ہن۔ لیکن ڈیزاسٹر اصل اچ اللہ دے طرفوں، اساݙا اے عقیدہ ہے، اللہ دے طرفوں اے کوئی وبائیں آندین، کوئی مسائل آندن، اے ڈیزاسٹر وی اتھوں آندن، ڈیزیز وی اتھوں آندی ہے۔ ٹھیک ہے۔ اچھا، او ڈیزاسٹر ایں واسطے اکھیندے جو ہݨ اے جیڑھا ہے کہیں کولوں کنٹرول تھیوݨ یا کوئی ٻنا، کوئی بند، کوئی کشا ایندے اڳوں نہیں ݙے سڳیندی، اے اوکھا کم ہے۔ ولا اے ڈیزاسٹر اے نہیں صرف لوکلی طور تے آیا کھڑے ساݙے علاقے اچ، نہ، پوری دنیا اچ آیا کھڑے، پوری دنیا اچ۔ ہݨ تساں اندازہ کرو، سعودیہ دے وچ شاہی خاندان جیڑھے ہن نا، سارے دے سارے ہک جزیرے اچ ونڄ لکے ہن، سارے ہک جزیرہ ونڄ دور انہاں دا ہے، اوندے وچ اپݨے گھر محلہ جیڑھے بݨے پن اتھے لک ڳئن جو بھی تاں وائرس نہ آوے۔ وت انہیں شہزادیاں دا کوئی ہک بندہ جو یورپ اچ ہا، او یورپ اچ جو ولے، او جتھاں اے کرونا آیا پیا ہا، او جو ولے، او جو اپݨے شہزادیاں اچ ڳئے، 150 شہزادیاں کوں کرونا لڳ ڳئے۔ 150 شہزادے سعودیہ دے، اے سی این این دی امریکہ دی رپورٹ آئی پئی ہے۔ 150 شہزادے، ہک بندہ ڳیا ٻاہروں، 150 شہزادے اوندے وگھیڑ اچ آ ڳئے، ہک بندہ ڳیا ہا۔ ہݨ اے ݙیکھو، ڳالھ اے ہے کہ اساں اگر ایندی احتیاط نہ کریسوں اور اے ایں چمبڑنے، ولا میݙا ہک سڄݨ فون کیتی پیا سی، ݙرائی زیادہ پیو۔ ادا میں تے ایں شے دا قائل ہاں کہ ݙرݨا جھجکݨا تے بالکل کائنی۔ ہاں، ٻٹاں لاوݨے، کھل کولوں ٻڈا راوݨے، ٹھیک ہے، لافٹر تھراپی کرݨی ہے۔ میں ہک جاہ تے ہامی، اتھاں لافٹر تے کھل دے ذریعے علاج۔ ہاں، کھلدوں چا تے ایویں درے بیماریاں چٹ تھیاں ونڄن۔ ٹھیک ہے، ٻیٹھوں رواٹ دے اتے ایں تھی ڳئے تے اوں تھی ڳئے تے پریشان ہوں، تے اے بھی مسئلہ، انہیں شئیں کوں چھوڑݨے۔ ٹھیک ہے، آپ خوش رہݨے، گھر والیں کوں خوش رکھݨے، ٻالیں کوں خوش رکھݨے، سڄݨیں کوں، دوستیں کوں، کوئی فون شون کیتا یا کشے کیتا، ایویں منہ تنب نہ کیتا۔ حوصلہ کرݨے، حوصلہ۔ ٹھیک ہے، اساں حوصلہ کریسوں، ساݙی طاقت ودھسی۔ حوصلہ کریسوں، اساں بزدل پوسوں، بیماری ساݙے اتے جلدی حملہ کریسی۔ اے نقطہ یاد رکھݨے۔ ٹھیک ہے، اچھا، ہک تے نقطہ اے تھی ڳیا۔ ہݨ ٻیلی ٹکر جو کائنی، ایندا کیا کروں؟ ادا، ڳالھ اے ہے، میں جݙݨ سعودیہ گورنر مدینہ دے ہسپتال اچ میݙی ملازمت ہوندی ہئی، میں اتھائیں ہوندا ہامی فیملی سمیت، میݙا اتھائیں مدینہ منورہ دے وچ فلاحی ہسپتال ہا۔ تہاکوں میں ہک ڳالھ ݙسینداں، اتھاں ہک جرمن، مسلمان جرمن ڈاکٹر ہوندا ہا، میݙا ہک استاد ہی بݨیا پیا، میکوں ڳالھیں سکھلیندا وی ہا چنڳیاں چنڳیاں۔ اچھا، ولا کہاݨی وݙے زور دیاں سݨویندا۔ او آہدا پیا ہا کہ جݙاں جرمنی اچ جنگ پئی ہئی نا سئیں، عالمی جنگ ہئی، جرمنی تباہ تھی ڳیا ہا۔ جرمنی جو تباہ تھئے، ہک گھر ثابت نہ ول بچا، ہک گھر، بمباری تھی ڳئی۔ ٹھیک ہے، آفت ہئی نا سئیں، جنگ پئے ڳئی نا سئیں، جنگ۔ او آہدے کہ پچھے اے ہوندا ہا کہ کوئی گھر ساکوں سالم نہ نظردا ہا، پچھے بکھ پئے ڳئی ہئی، بکھ۔ کئی شے ہووے ہا تاں ولا کئی شے کھویجے ہا۔ ولا پچھے کیا کریندے ہن؟ لائن اچ لڳدے ہن۔ حکومت ہک بندے واسطے ݙو انڈے روزانہ دے ݙیندی ہئی۔ ݙو انڈے، ہک انڈا سویرے، ہک انڈا شام۔ اللہ اللہ خیر صلا۔ اے حکومت دی مدد ہوندی ہئی اوں ویلے۔ ٹھیک، ٻیا کیا کریندے ہن؟ آلوں جیڑھے رکھی پئے ہن نا، آلوں، آلوں دا سوپ پیندے ہن، سوپ۔ سوپ کیا ہے؟ ایہو آلوں ٻڑکایا چا، ٹھیک ہے، اوندا جیڑھا شوروا ہے اونکوں چھک چھوڑیا۔ ٻیا کیا؟ آلوں ٻڑکا کر اوندا جیڑھا شوروا ہے، اوندے ذرا ہک لوݨ مرچا سٹ تے پی چھوڑیا۔ او وقت اوں قوم نے ݙٹھے، جرمن قوم نے۔ ٹھیک ہے، اچھا، او ٻݙݨ تے نہ پئے ڳئے ہن، او کھڑے تھی ڳئے ہن۔ ٹھیک ہے، او نر دے پتر بݨے ہن، جوان بݨے ہن او۔ ہن تے مطلب اے، تساں اساں تے آہدوں غیر مسلم ہن، لیکن ختم تھی ڳئے ہن۔ اڄ جرمنی کوں ݙٹھے وے کتھاں پڄا کھڑے؟ ہݨ اوہی وگھیڑے اچ آ ڳئے ہن، اے کرونا آلی۔ لیکن قوماں اوہے اٹھی سڳدین جیڑھیاں حوصلہ کرن۔ ٹھیک ہے، اچھا، ہݨ اساں، ساݙے کولوں سئیں ٹکر کائنی، ساݙے کولوں اٹا گھٹ تھی ڳئے، ساݙے کولوں فلانی شے گھٹ تھی ڳئی ہے۔ ادا، اگر قوم آلوں ٻڑکا کرئیں، اوندا سوپ پی کرئیں زندہ رہ سڳدی ہے، اساں نسے مردے۔ حوصلہ کرݨے صرف۔ او سݨیے وے تساں ملتان دے وچ، ملتان دے وچ اے تساں ݙیہدے پئے ہوسو، رناں امداد گھنݨ ڳئن، ہک لتڑیج تے مر ڳئی ہے اور پتہ نہیں 20، 25 زخمی ہن۔ ایویں ڄامپور اچ ایویں کم تھئے ملتان دے علاوہ۔ ہݨ اے جیڑھی صورتحال ہے، ایندا نتیجہ اے نکلسی جو بھئی اساکوں اے کوشش کرݨی ہے، لبیک یا دعوۃ الحق، اساں اے کرݨے مارکا، اساں احتیاط وی کرݨی ہے، اساں ہمت وی کرݨی ہے، ٹھیک ہے، اتے رب سئیں جیڑھا کجھ ساکوں آکھیے اساں حوصلہ وی کرݨے۔ اور اے وی طریقہ ساکوں اللہ سئیں ݙسائے کہ جیلے ٻاہروں کوئی رولا ہووے، کوئی مسئلہ ہووے، کوئی کشا ہووے، اوندے اتے اساں اپݨے آپ کوں بیماریاں کولوں کیویں بچاوݨے، اسلام دے وچ ساݙے کول سارے طریقے ہن پئے۔ ہݨ میں تہاکوں ہک ݙسیا میں بے حوصلہ نہیں تھیوݨا، ٹھیک ہے۔ کل کوں اگر کوئی غذا شذا کم تھی ویندی ہے یا کوئی کمی بیشی ہے، اڄاں تک سئیں غذا کائنی پڄی، غذا نہیں پڄی۔ ادا گھیو کائنی، میں اڳے ݙسایا میں، کوئی مسئلہ کائنی۔ کھنڈ کھٹ ڳئی ہے، کوئی ایشو کائنی۔ اساں ایں مہینے ݙو کوں گزارݨے، اللہ خیر کریسی۔ ٹھیک ہے، ہاں، حوصلہ کرݨے۔ ہک ڳالھ۔ ݙوجھی ڳالھ کیا ہے؟ ݙوجھی ڳالھ اے ہے، ایں وقت سب کولوں جیڑھا ایں جنگ دے وچ اڳوں اڳوں لڑدے پئن، او ڈاکٹر ہن۔ اور دیرہ غازی خان اچ ڈاکٹر نال تساں سݨیا ہوسی جو بھئی 14 ڈاکٹر شودے کوں وائرس چمبڑ ڳئے۔ اتے ساکوں چاہیدا ہے کہ اساں ڈاکٹریں کوں جیڑھیاں جیڑھیاں انہیں دے احتیاطی چیزاں ہن، انہیں کوں ݙیوݨیاں ہن، حکومت کوں چاہیدا ہے انہیں کوں ݙیوے۔ ٹھیک ہے، باقی ساݙی فرنٹ لائن تے جیڑھے لڑدے پئن، او اساݙے ایہ ہن، اپݨا ڈاکٹر ہن۔ اچھا، تہاکوں ہݨ اڳلی ڳالھ ہی ݙساں چا۔ اڳلی ڳالھ اے ہے کہ جیڑھی ݙوجھی لائن ہے نا، ݙوجھی لائن، ݙوجھی لائن دے اتے ساݙا تحفظ کراوݨ والے کون ہن؟ او پولیس ہے۔ میکوں ہک خطرہ پیا کھڑے، ہک ٻیا۔ اصل وچ ݙیکھو، عقل مندی کیا ہے؟ جیکر کوئی بندے ڈھاوݨ پئے ونڄن نا، اوں ویلے آکھو کھڑے بھئی اے ایں تھی ڳئے تے اوں تھی ڳئے تے ہائے وائے۔ عقل ایں شے کوں آہدن، تساں وقت کولوں پہلے ݙیکھو۔ اینکوں سیاݨپ آکھیندن، ہینکوں لیڈرشپ اکھیندی ہے، ہینکوں ویژن آہدن کہ تساں وقت کولوں پہلے ݙیکھدے وے۔ میکوں پولیس دا خطرہ ہے کہ پولیس جیڑھی حالی تک ودی کم کریندی ہے، جݙے کݙے لوکیں کوں ملدی ودی ہے، تھاݨے اچ کم کریندے پئن، مختلف جہیں دے اتے، انہیں دے اتے وی خطرہ ہے کہ انہیں کوں وائرس نہ تھیوے، انہیں کوں احتیاط دی ضرورت ہے۔ اچھا، ہݨ ولا تساں آکھسو ڈاکٹر صاحب تہاکوں پولیس دی وݙی وت فکر پئے ڳئی ہے۔ ادا میں تہاکوں ݙسینداں۔ ہک تے میں اے ݙسیندا پیاں، اگر کوئی بکھ ہے، تس ہے، ساݙے کولوں راشن کائنی، ایندا مطلب اے کائنی کہ اساں کہیں دے گھر چوری کرݨی ہے، ڈکیتی مارݨی ہے، کتھی پیݨے۔ میکوں اے خطرہ ہے۔ عقل آلے پاسے تے ہتھ سوڑ ہے ساݙا، عقل تے ہے کائنا ساکوں۔ اساکوں کہیں شے جو کمی بیشی تھی ہے، واہ ویلا تے فوراً مچا ݙیندوں۔ اور لٹ پٹ شروع کر ݙتی، چوریاں ہی شروع کر ݙتیاں۔ میکوں ہک ٻیا خطرہ ہے کہ اگر اساں کرونا کولوں جیکر بچدوں تے ولا اے چوری چکاری اے ودھݨ پئے ویسی۔ ہݨ چوری چکاری کولوں اساکوں کئیں بچاوݨے؟ یا پولیس بچیسی نا سئیں، ٹھیک ہے۔ باقی پیسہ شیسہ تے ٻیا او تے کجھ نہیں رہݨا، اے تے مطلب اے ݙیہدے پیو غربت ہی تھی ڳئی، ہر شے تھی ڳئی ہے۔ ہݨ اگر ایہا پولیس ٹھیک ہوسی، انہیں دا مورال بلند ہوسی، انہیں دی جیڑھے اچھی کارکردگی کرن، انہیں کوں گولڈ میڈل ݙیو، انہیں کوں شیلڈاں ݙیو، انہیں دی حوصلہ افزائی کرو۔ اور اے وی ہے کہ اگر کوئی پولیس اہلکار غلط کم کریندے، اساݙی پولیس انتظامیہ کوں، پولیس افسران کوں چاہیدا ہے اونکوں نشان عبرت بݨاون، تاکہ عوام دے وچ پولیس دے بارے ہک اچھی رائے قائم تھیوے۔ اور اینکوں تہاکوں ڈیفیوز کرݨا پوسی لازمی کہ اے پولیس دا تے جیڑھا عوام دا فاصلہ ہے تے نفرت ہے۔ میں ݙیہداں کوئی ہک پوسٹ لڳ پووے سوشل میڈیا دے اتے پولیس دے خلاف، مخلوق مندے کڈھیندی ہے۔ ہݨ اے جیڑھا اوکھا وقت آیا کھڑے، پولیس اساݙے وچوں ہے، اساں پولیس وچوں، ساݙے بھیݨ بھرا بھتریجے ہن نا سئیں، ساݙے ٻال ہن پولیس وچ، کون ہن؟ کوئی اسمانوں تے کائنی لتھے، نہ کہیں ٻئے پاسوں آئن۔ پولیس دا تحفظ کرونا کنے، اوندے اتے پالیسی بݨاوݨی ہے، نمبر 1۔ نمبر 2، پولیس دا عوام نال ہک رویہ جیڑھا ہے، اونکوں زیادہ کولوں زیادہ بہتر بݨاوݨے اور اوندے واسطے کوئی وݙا سٹیپ چاوݨا پوسی، تاکہ پبلک اے سمجھے کہ پولیس واقعی ساݙی ہمدرد ہے۔ اور اوندا رزلٹ کیا نکلسی؟ کیونکہ آوݨ والے وقت وچ کجھ ناعاقبت اندیش لوگ امن و امان کوں خراب کرݨ دی کوشش کریسن۔ پچھے کیا تھیسی؟ اگر ساݙا پولیس تے اعتماد ہوسی تے ایہے معاشرے دے لوگ، ایہے شہری، ایہے لوگ پولیس کوں پکڑ کری ݙیسن، پولیس دا ساتھ ݙیسن۔ اے نہ ہوئے کہ ہتھول پولیس کوں ہی دشمن سمجھی کھڑے ہوون۔ ایندے واسطے ساݙی پولیس انتظامیہ کوں چاہیدا ہے کہ اے اپݨا وقار وی بحال کرن اور بہتری والے پاسے وی آون۔ باقی ٻی ڳالھ اے ہے کہ ہک میراثی دی شادی تھیندی پئی، پنجویں شادی تھیندی پئی میراثی دی، تے او جیڑھا نکاح خواں ہا، اوں کولوں پچھیا نے، قبول ہے؟ ہاں جی، میں اڳے کݙاں نہ کیتی ہے تہاکوں، پہلے جیڑھا شادی ہوندا ہے۔ اچھا، ہݨ اے ہے، اساکوں خوشی تھیسی، اساں ہاں کریسوں، جیکر پولیس the system چنڳا تھی ویسی، ساری دنیا ٹھیک تھیسی اور ساری دنیا خوش رہسی۔ ٹھیک ہے خدا، میکوں اجازت تھی ڳئی، وت انشاءاللہ ولا ملسوں۔